امداد، ڳالهه ٻڌ، تون سوال ڪڍڻ تي ويهجين. شڪيل، تون پيپر کڻي ايندين. ۽ معشوق، تون ڳالهه ٻڌ، امداد جيڪي به سوال ڪڍي، اهي جهٽ ۾ مون وٽ پڄائجين. ائين نه ٿئي متان تنهنجو ڌيان ڇوڪرين جي ڪلاس ڏانهن هجي ۽ وات ڦاٽو پيو هجي ۽ هتي پيپر جو ٽائيم ئي ختم ٿي وڃي. ڇورا، ڪهڙي وٺ پڪڙ ۾ آهيو؟ ادا سڀاڻي پيپر آهن، ان جي تياري پيا ڪريون. پيپر جي تياري ائين ٿيندي آ؟ ها ڇو؟ امداد سوال ڪڍندو، شڪيل ڪوئسچن پيپر کڻي ايندو ۽ معشوق سوالن جا جواب کڻي مون وٽ پڄائيندو. واهه پٽ واهه. اڇا پٽ وڏو ٿي تون ڇا ٿيندين؟ ادا امان چوي ٿي منهنجو پٽ ڊاڪٽر ٿيندو پر بابا هروڀرو ضد ڪري ويٺو آهي ته نه انجنيئر ٿيندو. پٽ ماڻهي پڻهين کي الائي ڪهڙي دشمني آ سنڌ سان. ادا امان بابا ڪهڙا اسيمبلين ۾ ويٺا آهن جو سنڌ سان دشمني پيا نڀائين. بابا ٽريزري آفيس ۾ هوندو آهي ۽ امان سڄو ڏينهن پٽڻ ۾ پوري هوندي آهي. پر پٽ جنهن طريقي سان تون پڙهي رهيو آهين نه اهڙي طريقي سان جي ڊاڪٽر ٿيندين ته ماڻهين جو کنڌو کڻندين ۽ جي انجنيئر ٿيندين ته روڊن يا جڳهين جو کنڌو کڻندين. پوء ڇا نه پڙهان؟ پڙهڻ کان ڪنهن روڪيو آ؟ آئون چوان پيو ڪاپي ڪري پاس ٿي تون ڪهڙا لوڏا ڏيندين؟ ڪاپي ڪري پاس ته ٿي ويندين پر قابليت ڪير ڏيندو؟ اسان جو سڀ کان وڏو مسئلو اهو ئي ته تعليم هوندي به جاهل آهيون. ايڪيهين صدي ۾ سورهين صدي جي پرچار ڪريون ٿا. اڃا به شگر جي مريض کي تعويذ ۽ مليريا جي بچاء کان ڪارو ڌاڳو ٻڌون ٿا. اڇا ادا تنهنجو مطلب آهي علم ڪونه هوندو ته انٽري ٽيسٽ پاس ڪونه ڪري سگهنداسين. پر ادا بابا چوي ٿو تون فڪر ئي نه ڪر رڳو انٽر ڪليئر ڪر. پٽ پڻهين ته توکي هٿ سان پيو تباهه ڪري پر تون ٿورو انسان ٿي. باقي رهيو ڇا آهي اسان وٽ؟ ڊگري سان علم ناهي ملندو ۽ علم کان بغير دماغ جو شعوري ٿيڻ ناممڪن آهي. اها ئي وجه آهي جو اسان ڪڏهن ترقي جي راهه وٺي ئي ڪونه سگهياسين. اسان جا مسئلا اڄ به اهي ئي آهن جيڪي اڪبر بادشاهه جي دور ۾ هئا. صرف نالا ۽ کاتا تبديل ٿيا آهن باقي الله الله خير صلا. پهرين بادشاهن جي غلامي ڪئي سين، هاڻ وري پيرن ۽ سردارن جي. تڏهن به عقل کان عاري هئاسين ۽ اڄ به بي عقل آهيون. تڏهن به احساس ڪمتري جو شڪار هئاسين ۽ اڄ به ساڳي حالت آهي. ان جو بنيادي سبب اهو ئي آهي ته اسان تڏهن به تعليم کان پري رهياسين ۽ اڄ به آهيون. فرض ڪر ته تون جنهن طريقي سان پڙهي رهيو آهين، ان طريقي سان سافٽ ويئر انجنيئر ٿي ٿو وڃين ۽ مائڪروسافٽ ڪمپني کي انجنيئرن جي ضرورت آهي. ڪراچي ۾ انٽرويو ٿين ٿا، توسان گڏ پنجابي به هوندا، مهاجر به هوندا ته پٺاڻ به هوندا. پوء تون انهن سان ڪيئن مقابلو ڪندين؟ پڻهين جي سفارش بل گيٽس جي اڳيان هلندي؟ يا ڏهه لک روپيا ڏئي تنهنجي لاء سيٽ وٺي سگهندو؟ اسان جي قوم ان ڪري پوئتي آهي جو اسان جو تعليمي نظام ڪاپي ڪلچر تي ٻڌل آهي. ان معيار جي ڊگري دنيا ۾ ڪٿي قابل قبول ڪونهي. ان طريقي سان اسان صرف پنهنجي سنڌ جو ٻيڙو ٻوڙي سگهون ٿا. پر ادا شڪيل جو ڀاء دبئي ۾ ڊاڪٽر آهي اهو ڪيئن ويو؟ پٽ جيڪي قابل آهن اهي دنيا ۾ ڪامياب آهن. تنهنجي ڪلاس ۾ ٻه ٽي شاگرد ضرور اهڙا هوندا جيڪي پڙهائي ۾ محنت ڪندا هوندا. پر انهي ڪلاس ۾ اڪثريت تو جهڙن گڏهن جي هوندي آهي، جيڪي پڙهائي کان پوء جڏهن پروفيشنل لائيف ۾ اچن ٿا، تڏهن يا گهر کي تباهه ڪن ٿا يا معاشري کي. هي دور ٽيڪنالاجي جو دور آهي. هر ماڻهو ٻئي ماڻهو کان اڳيان نڪرڻ جي ڪوشش ۾ آهي. ساڳيو ئي فارمولو قومن تي به لڳي ٿو. جيڪڏهن اسان پنهنجي اندر علم جي روشني نه ٻاري، تعليم کي نه سمجهيو، ائين ئي سفارش يا پئسي جي سهاري ادارن ۾ ڀرتي ٿيندا رهياسين ته ان افراتفري ۾ هڪ اهڙو سماج جنم وٺندو آهي، جنهن جو بنياد ناانصافي ۽ ظلم تي ٻڌل هوندو آهي. اسان وٽ رشوت ان ڪري عام آهي جو اسان هر غلط ڪم کي صحيح طريقي سان پيش ڪرڻ جي ڪوشش ڪندا آهيون. جيڪڏهن قابل ماڻهن جي وچ ۾ نااهل ماڻهو نه اچن ته رشوت جي گنجائش ئي ڪونه ٿي بچي. جڏهن توکي ڪنهن اداري ۾ ڀرتي ٿيڻو هوندو ته ظاهر آهي تون رشوت ئي ڏيندين، ڇو ته تون نااهل هوندين ۽ تنهنجي ان رشوت جي ڪري ڪنهن اهڙي غريب جو حق ماريو ويندو، جيڪو قابل به هوندو پر پئسن کان محروم هوندو. پٽ اڃا به وقت آهي، جيڪڏهن اڃا به اسين ان حال ۾ رهياسين ته اهو ڏينهن پري ڪونهي، جڏهن اسان پنهنجي حقن لاء نه پر پنهنجي وجود کي زنده رکڻ لاء وڙهي رهيا هونداسين. ماضي جي غلطين جي نشاندهي ڪريو، انهن کي سڌاريو، دهرايو نه. تعليم کان بغير ڪا به قوم پنهنجو وجود برقرار نٿي رکي سگهي. ان ڪري سالٽ پيپر جي سهاري ڊگري کڻي پنهنجي قوم کي تباهه ڪرڻ کان بهتر آ، ڪتابن جو سهارو وٺي پنهنجي قابليت کي اڀاري پنهنجي ڌرتي جا هيرو ٿي وڃو. انسان ۾ جڏهن عقل وڌندو آ ته ڳالهائڻ گهٽ ٿي ويندو آ. اسان جي عقل جو اندازو چنگچي يا ٽريڪٽرن ۾ لڳل ٽيپ جي آواز مان لڳائي سگهجي ٿو، جنهن جو آواز ڏهن ڪلوميٽرن تائين صاف ٻڌڻ ۾ ايندو آهي. تعليم کان بغير دنيا اڌوري آ. سقراط جي فلسفي ۾ تعليم هئي، ايڊيسن جي ايجادن ۾ تعليم هئي، ليلن جي انقلاب ۾ تعليم هئي، آمريڪا ۾ هاري بغاوت ۾ تعليم هئي. ايٽم جي ايجاد هجي يا ناسا جو اپولو مشن، بنيادي سبب تعليم ئي هئي. جاپاني قوم ٻه ايٽم بم ڀوڳي به دنيا جي ترقي يافته قوم ان ڪري آهي جو انهن تعليم مان هٿ نه ڪڍيو. اها تعليم ئي هئي جنهن قومن ۾ شعور پيدا ڪيو، پنهنجي حقن کان آگاهه ڪيو، زندگي کي جيئڻ سيکاريو، ترقي جي راهه تي هلڻ سيکاريو. اڄ دنيا ۾ جيڪي به ترقي يافته قومون آهن، سڀن جو بنياد تعليم تي بيٺل آهي. جيڪڏهن دنيا سان گڏ هلڻو آ، پنهنجي قوم کي زنده رکڻو آ ۽ هن ڌرتي لاء ڪجهه ڪرڻو آ ته صرف هٿ ۾ ڊگري نه پر پنهنجي قابليت کي اڀاري، پنهنجي دماغ کي سجاڳ ڪرڻو آ ڇو ته ففٿ جنريشن ۾ هٿيار کان وڌيڪ دماغ خطرناڪ هوندو آ.